إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. ئىسلام دۇنياسىنىڭ ئاللا تەرىپىدىن بېكىتىلگەن، ئاللا تائالا تەرىپىدىن ھېيت، يەنى تۈركىيەدە بايرام دەيدىكەنمىز، بىزدە بايرام. بايرامنى ھېيتقا ئىشلەتمەيمىز. بايرامنى باشقا جايدا مۇشۇ ئىنسانلار كەشىپ قىلغان بايرامغا ئىشلىتىمىز. بۇنى بىزچۇ ھېيت دەپ ئاتايمىز. بۇنى ئاللا تەرىپىدىنچۇ ھېيت قىلىپ بەرگەن كۈنىمىز بار. نېمە ئۈچۈن؟ بۈگۈن بىز بۇ يەردىكى مەزمۇننى ئۇستازلىرىمىز زادى داۋاملىق دەپ بېرىپ كەلدى. مەن قىسقىغىنە بۇ يەردە توختىلىپ، ئاساسىي تېمىغا ئۆتىمەن. بۈگۈن بىر پەيغەمبەر، پەيغەمبەرنىڭ ئوغلى، ئىككى كىشىنىڭ ئىنسانىيەت دۇنياسىدا ئۆتمۈشتە، شۇ كۈندە ۋە بۈگۈندىن، بۇنىڭدىن كېيىنمۇچۇ بۇنىڭ تەڭدىشى بولالمايدىغان بىر ئۆرنەك قىلىپ بېكىتىپ بەرگەنچۇ بىر ۋەقەلىك بار. ئۇ ۋەقەلىك ئاللانىڭ بۇيرۇقىغا، ئاللا ئۈچۈن ئۆزىنى ۋە ئۆزىنىڭ بالىسىنى قۇربانلىق قىلىشتىن ئىبارەت ئەڭ ئالىي قۇربانلىق بېرىش روھىنى يېتىلدۈرگەن كۈن. بۈگۈن زۇلۇمغا، ئىشغالغا قارشى، بۈگۈن تاجاۋۇزچىلىققا قارشى، بۈگۈن ئادالەتسىزلىككە قارشى، شەيتانغا قارشى، ئاللانىڭ دۈشمەنلىكىگە قارشى ئۆزىنىڭچۇ بارلىقىنى قۇربان بېرىپ، قۇربان قىلىپ، ئاللانىڭ ئادالىتىنى، ئاللانىڭ ئەمرىنى، ئاللاغا بولغان سىدىق ساداقەتنىچۇ ئىپادىلىگەن كۈن. بۇ كۈننى بىزگىچۇ بايرام قىلىپ بەردى ئاللا تائالا. يەنى ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بۇ ۋەقەلىك ئىنسان ئويلىنىدىغان بولسا، مانىسىنى ئالدى دەپ بېرىپ، ناھايىتى ئاددىي تۇيۇلىدۇ، بۇنداق بىر ۋەقە بولاپتىكەن دەپ. ناھايىتى ئاددىي ئاڭلاپ كېتىپ، بۇ بىر ھېكايە دەيسىز. يوق. بۇ بىر ئىنساننىڭ ئاللاغا بولغان سىدىق ساداقىتىنىڭ ئەڭ يۈكسەك پەللىسىدىكىچۇ ئىپادىسى مانا بۇ. بۈگۈن شۇ ئىپادىچۇ نېمىگە كەلگەن كۈن؟ ئەمەلىيچۇ مەيدانغا كەلگەن كۈن. بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەسمىي قېلىپلاشتۇرۇپ، بۈگۈن مۇشۇ 5000 يىل ئەتراپىدا بولغان تارىخ ئىدى. مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى رەسمىي قېلىپلاشتۇرۇپ، فورمىلاشتۇرۇپ، مۇشۇ شەكىلدە قىلساڭلار، يەنى ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭچۇ قىلغانچۇ ئەمىلىنىچۇ نېمە قىلغان بولىسىلەر، ئىپادىلەپ بەرگەن بولىسىلەر دەپ، بۈگۈنمۇچۇ مۇشۇ شەكىلدە بۈگۈن، دۈشەنبە كۈنى سەھەردە مىناغا قاراپ ماڭىدۇ ھەممەيلەن، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەننىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك. ئادەمنىڭ بۇ يەردە يۈرىكى تىترەيدۇ. ھەر قانداق بىر ئىنساننىڭ يۈرىكى تىترەيدۇ جۇما، مۇشۇ مەنزىرىنى كۆرىدىغان بولسا. بۇ مەنزىرىدە ئىنسان ئۆزىنى ئۇنتۇدۇ. ئۆزىنى شۇ كۈنسى ئاللانىڭ ئالدىدا، ئاللانىڭ ھۇزۇرىدا، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالام ماڭغان روھ ۋە ئىدىيە بويىچە مېڭىپ، بىز بۈگۈنكى مۇشۇ پائالىيەتنى شەكىللەندۈرگەن، بىز شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يولىدا، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ يولىدا، بىز ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولىدا، ساھابە كىراملارنىڭ يولىدا بىز ھازىر. لەببەيك ئاللاھۇممە لەببەيك. ئەي ئاللا، سەن ھەر قانداق خىزمەت قىلىدىغان بولساڭ، ھەر قانداق نەرسىگە چاقارغان بولساڭ، 24 سائەت، 7 كۈن ئىچىدە، 365 كۈن ئىچىدە بىز ھازىر سېنىڭ ئەمرىڭگە، سېنىڭ ئىتائىتىڭگە، سېنىڭ يولۇڭغا مەن ھازىر دېگەن بۇ مەنىۋى ئاتموسفېرانى ھازىرلاپ، مۇسۇلمانلار ئۆزىنىڭ ئاللانىڭ يولىدىچۇ 24 سائەت ھازىرلىقىنى ھازىرلايدىغان كۈن جۇما ماۋۇ. بۇ ھېكايە ئەمەس. ئەمما بۈگۈن بۇنى ھېكايىگە ئايلاپ قالدى. بىز سىلىگە بۇ تېمىدا مۇشۇ شەكىل ئىپادىلەش ئارقىلىق يېپيېڭى مۇسۇلمان دۇنياسىنىڭ، يېپيېڭى ئىسلامنى، يېپيېڭى مۇسۇلمانچىلىقنى، يېپيېڭى ئىماننى شەكىللەندۈرۈپ، سىلىگە ئىپادىلەپ بېرىش ئارقىلىق بۇنىڭدىن كېيىن ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىگە ئوخشاش، ئاللا يولىدا ئۆزىنى ھازىر قىلالايدىغان بىر ئىمان ساھىبى قىلىپ يېتىشتۈرۈشنى ئاساسىي مەقسەت قىلغان. ئەگەر بۇنداق بولمايدىكەن، سىز نامازدىنمۇ، روزىدىنمۇ، قىلغان ئىبادەتتىن لەززەت ئالالمايمىز، قېرىنداشلار. بۇ ئىبادەت ئۆزىمىزنىچۇ نېمە قىلىدىغان؟ خۇشنۇت قىلىدىغان، ئۆزىمىزنى راھەتلىك قىلىدىغان نەرسە. قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي ئاللاغا باغلانغان، ئاللانىڭ رەسۇلىغا باغلانغان، ئاللانىڭ رىزاسىغا باغلانغان. مېنىڭ ھازىرقى مۇشۇ مىنۇتۇم جەننەت ۋە دوزاخنىڭ ئۈستىدە تۇرۇۋاتىمەن. مېنىڭ ھاياتىم ياكى جەننەتكە، ياكى دوزاخقىچۇ ئېلىپ بارىدىغان ھايات مۇشۇ مىنۇتلۇق ھاياتىم دەيدىغان توغرا بىر چۈشەنچىنى شەكىللەندۈرۈپ، جەننەتكە مېڭىشنىڭ يولىنى ھازىرلايدىغان ۋە بۇنى تاللايدىغان كۈنىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنى خىتاي بىلەن بولغان مۇجادىلىدە، خىتاي بىلەن بولغان جىھادىي كۈرەشتە ئۆزىمىزنى ئىمان بىلەن ھازىرلىشىمىز لازىم دېمەكچىمىز. پەيغەمبەر كۆرسەتكەن، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى، ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن، ساھابە كىراملار ئەمەل قىلغان يول بويىچە، مەقسەت ۋە مۇددىئا بويىچە مېڭىپ، شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنى، قۇتۇلۇش ھەرىكىتىنى بىر ئىبادەتكە، بىر ئىمانلىقچۇ، تەۋرەنمەسچۇ بىر پارچىسىغا ئايلاندۇرۇش ئارقىلىق بۇنىچۇ قۇتۇلدۇرىمىز دېمەكچى. بۇنى دېسەك، بەزىلىرى بۈگۈن ئىسلامغا ئايلاندۇرساق بولمايتتى دەيدۇ. ئەي، نېمىگە ئايلاندۇرىسىز بۇ؟ بۇ ئىسلام بىر سىياسىي مەسىلە، بىر سىياسىي ئىرادە، سىياسىي پىكىر، سىياسىي روھ، بىر سىياسىي ھەرىكەتكە رەھبەرلىك قىلىدىغان نەرسە بار بۇ ئىمان دېگەن. بۇ ئىماننى بۈگۈن شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ تۇپراققا، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرۇشنى ئاغرىپ چۈشەندۈرۈپ قوياڭ. بۇ خاتا بۇ. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى تۇغۇلغان يەردە، بۈگۈنكى ئاشۇ تۇپراقتا، لەببەيك ئاللاھۇممە دەپ توۋلاۋاتقان تۇپراقتا نېمە قىلالمىدى؟ ياشىيالمىدى. بۇ ئىماننى ياشىتىدىغان، بۇ ئىماننى تەرەققىي قىلدۇرىدىغان، ئىماننى ئاللا ۋە ئاللاچۇ، ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن شەكىلدە ئەمەل قىلىدىغان بىر تۇپراقنىڭ مۇھىم ئىكەنلىكىنىچۇ ئاللا بىلدۈرگىلى. تەلەپ شۇ. ئۇنىڭ ئۈچۈن بىرىنچى قېتىم نېمە دېدى؟ سىلەر ھەبىشىستانغا ھىجرەت قىلىڭلار. مانا بۈگۈنكى ئېفىئوپىيە. بۇ يەردە بىر زېمىن بار، بىر پادىشاھ بار، ئەركىن ياشالايسىز، ھەر قانداق نەرسە دەيدۇ. بۈگۈن بۇ يەردە 90 مىڭ دېگەنچۇ ئەزان چىقىۋاتىدۇ ھەممە يەردە. ھەر كۈن 90 مىڭ مەسچىتتىن 90 مىڭ كىشى ئاللاھۇ ئەكبەر دەپ توۋلايدىغان تۇپراقتا ياشاۋاتىمىز. ما مەسچىتلىك، مەسچىت زەرەر دەپ ئات قويۇۋېلىپ، ئۆيدە تۇل خوتۇنغا ئوخشاش ئىت مۈشۈك سۆيۈپ قويىدىغان، ئۆيدە ناماز ئوقۇپ ئولتۇرۇپ ھارنى تىللايدىغان كىشى. ئۇ تەقۋا ئىشتە. نەدە بار؟ چىقار ئالدىڭنى قىلىپ. ئۇنداق ئىش يوق. مەسچىت زەرەر دېگەن بىر قېتىم ناماز ئوقۇلۇپ باققان يەر ئەمەس ئۇ. ئۇنى يەھۇدىيلار بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يولىنى قانداق توسالايمىز؟ كۈندىن كۈنگە تەرەققىي قىلىپ، كۈچلۈك ئادەم ئاغىپ كېتىپ بارىدۇ. بۇنى قانداق قىلىپ توسىمىز؟ مۇشۇنىڭغا ئوخشاش ناماز ئوقۇپ توسىلىدۇ دەپ بىر مەسچىت سالىدۇ. ئۇ پەيغەمبەرگە ۋەھىي كېلىدىغانلىقىدىن خەۋىرى يوق. بۇ مۇناپىق دېگەن مۇنداق نەرسە بار. تۆپىسى ئۆزەككە چىرىپ قويىدىغان، ئېنىڭ مەنىسىنى ئۇقمايدىغان نەرسە مۇناپىق دەيمىز بۇنى. بۇنى بىر قېتىم بۇنى سالدى. بۇنى ۋەھىي بىلەن كەلگەندىن كېيىن بېرىپ چېقىۋەتتى. بۇ يەردە نېمە بولدى؟ بىز ئەتىگەندە ئىماننى ئېيتىپ كەچتە يېنىۋالدۇق. مۇھەممەد ئەلەيھىسسالام تەڭ نېمە دېسە شۇنى دەپ قويۇپ، قالغىنىنى ئۆزىمىز بىلگەنچە قىلىمىز دېدى. قايسى مەسچىتتە، قايسى جەمئىيەتتە بۇنداق مەسلىھەت بولغانلىقىنى كۆردۈڭ سەن؟ نېمىگە ئاساسەن دەيسەن؟ سەن رەسمىي مۇسۇلمان بولاپ قالساڭ، سەن ئاللادىن قورقۇشقا بولىسەن. راست ئاللانى تونۇپ قالساڭ. بولمىسا مۇنداق خار ياشايسەن، ئۆيۈڭدىن چىقماي. خەقنىڭ كەينىدىن كۆت، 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 كۆت گەپ قىلىپ. ئەمدى بۇ ھال بۇ. ئىماننىڭ ۋە ئىسلامنىڭ تەلىپى بىرىنچى قېتىم ئۆزىنى ئازاد قىلىش. نېمە بىلەن؟ ئۆزىنى تونۇش ئارقىلىق. ئىككىنچى، ئاللانى تونۇش ئارقىلىق. ئۈچىنچى، دۇنيانى، ۋەتەننى تونۇش ئارقىلىق. تۆتىنچىسى، ئاللانىڭ دۈشمىنىنى، شەيتاندىن باشلاپ خىتايدىن ئىبارەت ھەر قانداق بىر دۈشمەننى تونۇش ئارقىلىق. بىزگىچۇ خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەننى تونۇش چۈشۈردۇق. بىزنىڭ ۋەزىپىمىز مۇشۇ. شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ئىگىسى، ئەسلى تۇپراق ساھىبى، ئەسلى مال-مۈلۈكنىڭ ئىگىسى بىز، ماۋۇ ئولتۇرغان. شۇڭا خىتاي قورقىدۇ. بۈگۈن خىتاي تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭ بىرسى. ئاتوم بومبىسىغا باشقۇرۇلىدىغان بومبىغا ئىگە. بۈگۈن بىر كۇنۇپكا بىلەن يەر شارىنى تۈزلىۋەتكۈدەك قورالغا ئىگە. مۇشۇنداق كۈچ تۇرۇپ، ما خىتاي بىزدىن قورقۇۋاتىدۇ. ئەي، خىتاي قورقمىدىڭمۇ؟ ياق دېگىنە قېنى. سەن ياق دېيەلمەيسەن. ئەي، شى جىنپىڭ دېگەن خۇنپەر، جاللات. ئاناڭ ئەخلاقسىز، داداڭ ۋىجدانسىز بىرىنىڭ بالىسى. ئەي، ما شۇڭرۇن دېگەن جاللات، خۇنپەر. ئاناڭ ئەخلاقسىز، داداڭ ۋىجدانسىز گۇي. سىز نېمە ئۈچۈن بۇنداق ئەيىبلايمىز دېگەن چاغدا، ئىنساننىڭ تەبىئىتىدە نومۇس دەيدىغان نەرسە بار. ئىنساننىڭ تەبىئىتىدە ئىنسانلىقتىن نومۇس قىلىدىغان، يالغان گەپ قىلىشنىڭ ئاشكارا بولۇپ قالغاندىن كېيىن بۇنىڭدىن چوڭ نومۇس قىلىدىغان بىر تەبىئەت بار. ئىنساننىڭ تەبىئىتىدە بۇنىڭغا ئىمان، دىندارلىق كەتمەيدۇ. مۇشۇنىڭ ھەددى-لىباسى يوق سەندە. بىر مىللەتنى يوقىتىۋېتىمەن دەپ بىر مۇشۇ ھازىر 5-6 يىلنىڭ مابەينىدە جىددىي ھەرىكەت قىلماقتا، بۇنى يالغان مۇنداق قىلمىدۇق دەيدۇ. مانداق كەززاپ، مانداق ۋىجدانسىز، مانداق شەرەپسىز خىتاي دېگەن مۇنداق نەرسە ئەمەس بۇ. يەنى ئىشتىمىشكىن ساچقىننى يىلان چاياننى يەيدىغان مەخلۇق ماۋۇ جۇمۇ. ئاجايىپ رەسۋا مەخلۇق ماۋۇ. ئەمدى بۇ مەخلۇققا ئۆز گېپىمىز كەلدى. خىتاينىڭ ھەممىڭلار كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. خىتاي دوغچىنىڭ باشاق دەيمىز قەشقەردە. مۇز قىرىدىغان نېمىسىنى باغلاپ قويغانلىقىنى كۆردۈڭلارمۇ؟ كۆردۈڭلارمۇ؟ كۆرمىدىڭ تېخى، شۇنداقمۇ؟ ئاشۇنداق ياشايمىز. مانا كۆرۈشۈڭ لازىم. پىچاقنى باغلاپ قويايلىق. ئۆيدە. پىچاق ئىشلىتىدىغان يەردە باغلاپ قويايلىق. بىزنىڭ ئاساسىي توختىلىدىغان مېغىزلىق مەسىلە ماۋۇ مېنىڭ ئەمدى. قالغان تەقۋالىق، بۇ نەرسىنىڭ ئالاھىدىلىكلىرى ئۇستازلىرىمىز زاتەن داۋاملىق دەپ تۇرۇۋاتىدۇ. شۇ ھالىمىزدا تەقۋادارلىقنى كۈچەيتىپ تۇرۇپچۇ، ئاش دۈشمەنگە قارشى تۇرىمىز، ئاش دۈشمەنگە جەڭ ۋە جىھاد ئېلان قىلىمىز. ما خىتايغا بىزنىڭ كۈچىمىز يېتىدىغانلىقىنىڭ ئىپادىسى ماۋۇ. بۇ قىلىۋاتقىنى ئۈچ تۈرلۈك نەرسىنى ئىپادىلەپ بېرىدۇ. يەنى پىچاقنى باغلاپ قويۇشى، دوغچىنىڭچۇ ۋاشاقنى، مۇز قىرىدىغان نەرسىنى باغلاپ قويۇشى، پىچاقنىچۇ كومپيۇتېرغا كىرگۈزۈپ، بۇ پىچاق قانداق ئىشلىتىۋاتقانلىقىنى كۆزىتىپ تۇرۇشى، مۇشۇنىڭ ھەممىسى نېمىنى كۆرسىتىدۇ ئەمدى قېرىنداشلار؟ نېمە ئۈچۈن خىتاي بۈگۈنچۇ باغلاپ قويدى؟ ئەي خىتاي، روھىنى باغلىيالمىدىڭ. ئىدىيىسىنى باغلىيالمىدىڭ. ساڭا بولغان غەزەپ، نەپرىتىنى باغلىيالمىدىڭ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ غەزەپ، نەپرىتى، ئۆزۈڭنىڭ ئەسكىلىكىنى، جىنايىتىنى، شۇملۇقىنى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرىنىڭ ھەممىسىنى سەن بىلىسەن. بىلگەنلىكىڭ ئۈچۈن بۇ بىزگىچۇ جاندىن تويۇپ پىچاقنى تىقىدۇ. بىز بۇكا ئۆلەيمىز، ئاندا ئاۋۋال خەق قاچىدۇ، دەپ پىچاقنى باغلاپ قويغانلىق. ئەمدى بۇ نېمىنى كۆرسىتىدۇ؟ بىرىنچىسى، خىتاينىڭ 70 نەچچە يىلنىڭ مابەينىدە ماركسىزم، لېنىنىزم، ماۋزېدۇڭ، خۇجىنتاۋ، دېڭ شياۋپىڭ، جاڭ زېمىن، بۈگۈنكىچۇ جاللات، خۇنپەر، ئەخلاقسىز خوتۇن، ۋىجدانسىز ئادەمنىڭ بالىسى. شى جىنپىڭ ۋە ما شۇڭرۇن، چىن چاۋگودىن ئىبارەت بۇ خۇنپەر، بۇ جاللاتلارنىڭ تەشۋىقات سەپسەتىسىنىڭ ھېچقاندىقىنىڭ ئىشلىمىگەنلىكىنىڭ ئىپادىسى ماۋۇ. ھە، خىتاي دەيدۇ، بۈگۈنكى جۇڭگو بولمايدۇ، كومپارتىيە بولمىغان بولسا دەيدۇ. ۋاي، نېمە بولاتتى؟ تەيۋەندە نېمىشقا كومپارتىيەنىڭ قېشىغا كېلەلمىدىڭ؟ شياڭگاڭ كەينىگە چېكىنىپ كەتتى، شۇ ساڭا كومپارتىيەنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن. شياڭگاڭ كۈندىن كۈنگە چېكىنىپ كېتىپ بارىدۇ. تەيۋەن بۈگۈنچۇ ئۆزەك ئىشلەپچىقىرىشتا دۇنيا بىرىنچىسى. خىتاي قېتىلسىچۇ كەينىگە چېكىنىپ كېتىدۇ. يەنى خىتاي نومۇس قىلماي، ما ۋىجدانسىز، شەرەپسىز، نومۇسسىز خىتاي كومپارتىيە بولمىسىچۇ، بۈگۈنكى جۇڭگو بولمايتتى. نەگە باردى جۇڭگو دېسەك، مۇشۇ تاڭلايدۇ. نەگە باردى خىتاي؟ نەگە باردى بۇ؟ مۇشۇ سەپسەتىلىرىنىڭ ھەممىسى ئىشلىمىگەنلىكىنى كۆرسىتىدۇ. ئىككىنچىسى، خىتاينىڭچۇ ئەڭ قورقۇنچلۇق، ئاجايىپ پىشەك، مانداقچۇ ھېلىقى كېرەكسىز، ئاجايىپ قورقۇنچلۇق بىر دۈشمەن ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ۋاي، دۇنيادا قانداق يەردە خەقنىڭ پىششىقىنى باغلاپ قويىدىغان ئىش بار؟ بۇ بىر خەق كۆزىدىن نومۇس قىلىدىغان شەي. ما تۈركىيەدە قاراڭلار. كۈنلۈك ئۇرۇش، كۈنلۈك شېھىت بولاپ تۇرىدۇ. شۇنىڭ بەدىلىگە ئەرزان چىقىپ، بىز ناماز ئوقۇۋاتىمىز مانا. بىز قوپاپ نېمە دەيمىز؟ بىزنىڭ ۋەتىنىمىز بولمىغان بىلەن ئىمانىمىز بار دەيمىز. شۇ ۋەتەن بولغانلىق شۇنچە يەردە باردۇ ئىمانىڭىز. شەرقىي تۈركىستانچۇ؟ بۈگۈن ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى. پۈتكۈل سەنئەت ساھەسىدە ئاختۇرۇپ چىقتىم. ھېچقانداق كىشى بۇرۇن ھەممىسى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ چىقتى مەيدانغا. بۈگۈن ھېچقانداق كىشى خوش كەلدىڭ دەپ چىقىدىغان. دىنىي تۈس ئالغان، دىننى ئىپادىلەيدىغان، مۇسۇلمانچىلىقنى ئىپادىلەيدىغان گەپتىن قىلدۇرماقتا. جۇما خىتايدىن ئىبارەت رەزىل. ئەسلىدە بىر دۆلەت، بىر ھۆكۈمران سىنىپ شۇ دۆلەتنىڭچۇ مەنپەئەتىنى، ماددىي ۋە مەنپەئەتىنى قوغدايدىغان، بۇنىچۇ تاشقى ۋە ئىچكى دۈشمەننىڭ سۇيىقەستلىكىدىن قوغدايدىغان نەرسە ھۆكۈمەت دېگەن ئۇ. شۇڭا بىز خىتاينى ھۆكۈمەت دەپ تونۇمايمىز دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. بۈگۈن بۇ خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەدەنىيىتى، ئۆرپ-ئادىتى، تىل-يېزىقى، ئەدەبىياتى ۋە سەنئىتى، يەنە بىر مىللەتتە ئەكس ئەتتۈرىدىغان بارلىق شۇ تەرەپلىرىنىڭ ھەممىنى يوق قىلىۋېتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىنى يوق قىلىۋېتىشتىن ئىبارەت مۇشۇ قاراپ كېتىپ بارماقتا. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا ما چەت ئەلگە چىققانلار، چەت ئەلدە ئەركىن ياشاۋاتقانلار بۈگۈن ئۆزىمىزنى رۇسۇلداق قىلاي، قېرىنداشلار. بۇ مەسچىت ئاللاغا سەجدە قىلىدىغان يەر. بۇ ئورۇن ئەسلىدىنچۇ ئىمانىمىزنى راۋۇرۇس تۇرغۇزۇپ، دوست ۋە دۈشمەن قارىمىزنى بېكىتىدىغان يەر جۇما ماۋۇ. مانداق يەر ماۋۇ. بۈگۈن ئۆزىمىزنى قايسى مەيداندا، كىمگە ئائىت، كىم ئۈچۈن ياشايمىز، كىم ئۈچۈن ئۆلىمىز دېگەننى بېكىتىدىغان يەر ماۋۇ. بۈگۈن ئۆزىمىز ئۈچۈن ھازىرلاپ، 24 سائەت ئىچىدە پۇرسەت كەلسە، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ دۈشمىنىگە جەڭ، جىھاد ئېلان قىلالايدىغان، ھەر قانداق ئەھۋالدا مەيدانغا چىقىپ، ئۇ دۈشمەنگە قارشى تۇرىدىغان بىر روھ ھازىرلايدىغان مەيدان ماۋۇ. بۇ گەپ چىققان زامان قاچىدىغان ئىش يوق. ئۆلۈمدىن قالسىڭىز قاچالايمىز، قالسىمىز. بىزنىڭ تۇغقان پۈتكەن ھەر بىر تىنىقىمىز ئۆلۈمگە ئىتتىك مېڭىڭلار دەۋاتقان نەرسە. ئۆلۈمگە ئىمان بىلەن، ئىسلام بىلەن، سالىھ ئەمەل بىلەن، ئاللانىڭ دۈشمىنىگە قارشى جەڭ، يەنى جىھاد ئېلان قىلىش بىلەن بېرىشنى چوڭ تاللىشىمىز كېرەك. مەن شۇنى تاللىدىم. ئەمدى ئىككىنچىسى، خىتاينىڭ ئانداق قورقۇنچاقلىقىنى كۆرسىتىدۇ. بۇ مىللەتنىڭ ماددىي ۋە مەنىۋىگە داۋاملىق دۈشمەنلىك قىلماقتا خىتاي. ئەسلى قوغدايدىغان نەرسە ھۆكۈمران سىنىپ. ئۈچىنچىسى، ئەمدى بىز قورالما ئالماي، خىتاينىڭ بۇنداق قاناتماي تۇرۇپ بۈگۈن پىچاقنى باغلىغان بولسا، دوغچىلىقنىڭ نېمىسىنى باغلىغان بولسا، بىز ئەمدى، ئەي خىتاي، ئەي شى جىنپىڭدىن ئىبارەت خۇنپەر، ماڭا قارا. بۇنىڭ جاللاتلىرى، بۇنىڭ شايكىلىرى، ئەي خائىن مۇناپىق خىتاي. ئىنسان خەلپىدىن چىققان رەزىل جىنايەتچى. ئەي خەلقئارالىق رەسۋا، مېنىڭ گېپىمنى ئوبدان ئاڭلىسەن. بىز قورالنى ئالغان كۈنىمىز سەن قانداق قىلارسەن؟ بىز قورال ئالغان كۈنى بىز بۈگۈن شاھادەتكە ماڭدۇق، جەننەتكە ماڭدۇق، جەھەننەمگە خىتاينى ئۇزىتىمىز دېگەن كۈنىمىز ئۇ. مۇشۇ روھ خىتاينى قورقۇتۇۋاتقان روھ. بار ماۋۇ بۈگۈن. ما روھتىن قاچىدىغان مۇسۇلمان ياساپ قويماقچى ھازىر. بۈگۈن ھەممە يەر دىنى ئۇزىتىدىغان بولدۇق. بىر جۈملىچۇ، ما خىتاي بىزنىڭ يۇرتىمىزنى بېسىۋالدى دېگەن گەپ دېگىنى ئۇنىمايمىز يا. قانداق ئىمان، قانداق ئىسلام بۇ؟ ئىمكانىيىتىم يوق، ئابدۇقادىر ياپچاق گەپ قىلمىسا. ھەي، مەن قىلىمەن. مۇشۇ يەردىمۇ قىلىمەن، باشقا يەردىمۇ قىلىمەن. چىقاردىم. بىز قورالنى ئالغان كۈنىمىز خىتاينىڭ بەدەر تۇمەن قاچىدىغانلىقىنى ئىپادە جۇما. قورقماڭ جۇما. خىتاينى بۇرۇنقىغا ئوخشاش شۇ بىر پاي ئوق ئېتىپ مانداق. يوق. خىتاي شەرقىي تۈركىستاندا ھەممە يەرنى بومبا قىلىپ ياساپ بولدى. بۇ يەرگە ئىككى نەرسە لازىم. بىرى، ئىمان بىلەن قوراللانغان، ئۆزىنى شاھادەتكە راسلىغان ئەركەك يىگىت لازىم. بىرىنچىسى ماۋۇ. ئىككىنچىسى، ئۆلۈم، مەن ئۆلدۈم دېگەن ئادەم لازىم. ئۈچىنچىسى، پۈتكۈل ھەربىي تېخنىكىنى، بۇنى ئىشلىتىدىغان ئۇسۇل ۋە چارىلەرنىڭ ھەممىنى شۇ پىششىق ئۆگەنگەن شەخس بولۇشى لازىم. مۇشۇنى يېتىشتۈرۈشىمىز لازىم. ئۆزىمىزنى مۇشۇ جەھەتتە يېتىشتۈرۈشىمىز لازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.